Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هي وري ڪهڙو نئون فيشن آ؟ اڙي توهان کي ڏسي لڳي ٿو توهان هن ڳوٺ ۾ صفا نوان آيا هو. ذرڙيون ذرڙيون هيتريون هيتريون نباهت، پتاشو، ريوڙي. هاڻي هنن شين به هلڻ شروع ڪيو آ. توهان کي ڪهڙو حق آ مون کان پڇڻ جو ته هي ڪهڙو فيشن آ؟ هت! اڙي ڇورا! هي اسان کي ٿو چئي، اسان کي. بابا هن سان اسان جو واسطو ناهي، حجت ڇو ٿو ڪري؟ موڳا مٽر هن ۾ واقفيت جي ڪهڙي ضرورت آ؟ ها؟ توهان جا قد ئي ايترا آهن جو اندازو لڳائي سگهجو توهان جو نالو ڇڪي ڇڪي ڇا هوندو؟ ليمو، مرچ، ٿوم، مٽر، ٻلو، ڪتو، گڏهه، گهوڙو. ميچنگ ميچنگ ميچنگ. تون گهڻو پرين نه ٿي اسان جا، تون هن ڳوٺ جو آهين؟ اڇل ڄائي ڄم کان. مان ڄائو هوس، مون کي خبر پئي ته مان هن ڳوٺ جو آهيان، نه ته پهرين مون کي خبر نه هئي. نادرا توهان جي ڇا ٿئي ٻڌايو، سچي سچي ٻڌايو. نادرا اها جتي سناسي ڪارڊ ٺهندا آهن. نه بابرا جي ڀيڻ. ٻڌ، تون جيڪر هتان جو آهين ته هر ڳوٺ واري کي سڃاڻيندو هوندين. تقريبن ننڍا وڏا، سنها ٿلها، پڪا پوڙها، جوان ۽ جيڪي ڄاوا آهن ٻار، جيڪي گذاري ويا، جيڪي اڳئين زماني ۾ گذاري ويا، مون کان اڳ ۾ سڀ سڃاڻان. توهان کي ڪير کپي؟ ٻچو، مون کي ٻڌايو توهان کي کپي ته ڪير کپي؟ اصل ۾ هي ٻئي منهنجا پٽ آهن. مان هنن جي ماء کي پيو ڳوليان. ڪڏهن کان گم آ؟ گم ڪونهي، گذاري وئي آ. اڙي پٽيا، گذاري ويل شيون وري ڪو لڀنديون هن ڇا جو انهن جي لاء به ٿو روئين؟ نه، هنن جي لاء نئين ماء پيو ڳوليان، نئين. نئين؟ ملي؟ ملي ته آهي، پر اڃا تائين سلام دعا ڪانه ٿي آ. پر اصل ۾ هن جي ماء جي مهانڊ جهڙي هئي. مطلب ته هوبهو منهنجي مرحوم زال جهڙي آ. اسان جي نئين ماء جا پار پتا اهي اٿئي، سنهڙي اٿئي، سڪلڙي اٿئي ۽ سهڻي اٿئي. هي ڪٿي پاوليء جي ڳالهه ته نه پيا ڪن؟ ڀلا ٻڌ، توهان کي هن جي نالي جي خبر آ؟ گهر ڏٺو اٿوس؟ اها ته ڳولا ڪرڻ آيا آهيون، نالو ڇا اٿس، ڪنهن جي ڌيء آ، ڪٿي رهندي آ؟ پڪ هنن پاوليء کي ڏٺو آ. منهنجي هوندي هي پاوليء کي وٺي ويندا. اهڙو حشر ڪندوسان راڄ ڏسندن. ڇا ٿو سوچين؟ آهي ڪا هتي اهڙي؟ ٿي سگهي ٿو هجي به. هاڻي هر ماڻهوء جي گهر ته مون کي به اچڻ ڪونه ٿا ڏين نه. ها باقي توهان جو مسئلو حل ڪرڻ جي لاء جي منهنجي هڪڙي صلاح وٺو ته ڪم صفا سولو. ڪهڙو؟ مون کي نه ٿو لڳي ته توهان اهو ڪم ڪندو. نه نه، اسان ان کي حاصل ڪرڻ لاء سڀ ڪجهه ڪنداسين. مسئلو اهو آهي ته اسان جي ڳوٺ ۾ هڪڙي اها مائي مستاني پهتل آهي، وڏي پهتل آهي. اها هونء چوي پئي ته هڪڙي غيبي گپ آهي. اها گپ جيڪو پنهنجو ماڻهو پاڻ کي پوٺ کي مليندو، بت بت کي مليندو، ان جا سڀ مسئلا حل ٿي ويندا. ڀلي ڏاند گم ٿي وڃي، ڀلي توهان جو ڪتو وڃائجي وڃي، ڀلي توهان ٽئي هڪ ٻئي کان الڳ الڳ ٿي وڃو، غيبي گپ مکيندو، توهان کي خبر پوندي هو ڪٿي آ، هو ڪٿي آ. پهتل گپ آهي باقاعدي، نالو به غيبي گپ اٿس. هي ڏسو، مون به مکي آ نه، هاڻي منهنجي دل جي آس به پوري ٿيندي. ڀلا گپ ملڻ سان ائين ٿي سگهي ٿو؟ مون ته توهان کي پهريائين ئي چيو هو، توهان ائين ڪونه ڪري سگهندو. سڌي سئين ڳالهه آ. باقي جي ڳوٺ ۾ وڃي در ٺڙڪائيندو، ڪنهن عورت يا ڇوڪريء لاء پڇندو ته موچڙا ته اونئين کائيندو ئي کائيندو، توهان کي ڇڏي ڏيندا؟ جنهن شيء جي لاء گپ ملي ٿي، اها شيء توکي ملي؟ ملي؟ اڙي ملي ٻلي نه، ملي وئي، ٺهي وئي، جوڙ جوڙڻ ڇا ملي ويا. سڀاڻي منهنجو مڱڻو آ، ٻئي ڏينهن منهنجي شادي آ، ڀت جو سڏ اٿو، پڻهين سميت هليا اچجو، جيڪي به هڏا اڇلن، توهان جهٽيندا وڃو. اسان جو جيڪو ڳوٺ جو ٻهڙو ڪتو آ، انهي کي ماري ڏيکارجو. هوڏانهن هو ڀڄي، هيڏانهن توهان ٽئي ڀڄو. هڏو توهان جي وات ۾ هجي، ڪتو ڀلي ٻاٿون ڏيندو وتي. جيڪڏهن اها ڳالهه آهي ته ٻڌاء، اها گپ آهي ڪهڙي پاسي؟ بابا، هن چيو ته غيبي گپ آ، پر غائب هوندي نه، لڀندي ڪيئن؟ اڙي بابا، نالو غيبي گپ اٿس، پر ڏسڻ اچي ٿي، مان پاڻ ويس انڌو آهيان ڇا، ڏٺم تڏهن ته آيم نه ٻوٿ ان ۾. صحيح سمجهي ياري، بس وڃون ٿا. هاڻي هيئن ڪيو توهان، هي تو سڌا هليا وڃو ها، سڌا هيئن هوندو هيئن سڌو. ائين سڌو ايندو ته هڪڙو واٽر ننڍو ايندو. واٽر کان پوء ٿوري اڏ ايندي. اڏ کان ٿوري کڏ ايندي. کڏ کان پوء تان ٽپو ڏيندو. ٽپي کان پرين پاسي ويندو ته باقاعدي ائين گپ لڳي پئي آ. ماڻهو ليٿڙيل آهن. اتي باقاعدي نشان ٺاهيا پيا آهن. ها تان وڃي ڪريو، هڪ ٻئي کي مليو. باقاعدي ڪنا ڀولي ٻوٽا ٿي نڪرو ٻاهر. پوء توهان ڏسو، توهان جا مسئلا حل نه ٿين، مون کي توهان ڳوليو. جي مون کي سڃاڻي وڃو ته پوء سائين مون کي وٺو. ها ۽ دل ۾ يقين لازمي آ يار. وس وسو صحيح ناهي. جنهن به وس وسو ڪيو معنيٰ ان کي شيطان ڀلايو. پڪو عزم ڪري زپ. نه نه ائين ڪونه ٿيندو. مهرباني ڀاء تنهنجي مهرباني جو ٻڌايئي. اچو ساٿيو غيبي گپ ڳوليون. غريب جا ٻار رڳي گپ ۾ وڃي ڪرو. هڪ ٻئي کي ليٿڙي ليٿڙي اسان وارو حشر ڪيو. مان وڃي ڳوٺ ۾ ٻڌايان ٿو ته ٽن جونن جنن جو ٽولو اسان جي ڳوٺ ۾ ڪاهي پيو آ. هنن جو ڳوٺ ۾ داخل ٿيڻ بس پوء الله پيو ڇڏائين باقي مون کان ڳالهه ڳري آ. معتبر سيڙجي آيا آهن. ڇوڪري ٿا ڳولين اسان جي ڳوٺ مان. اسان پاڻ پنهنجي ڳوٺ مان ڪونه ٿا پرڻجون هي ٿا پرڻجن. هل ڌو هلي پاڻ کي ڪنو ٿي ويو آهين. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو. بابا گبي گپ ڏٺل اٿئي رولا رولا اسان کي ماريندي. ڇورا سڀ مون کي ايڊريس ياد آ. همراهه چئي پيو هڪڙو نلڪو اٿئي انهي ۾ وري برسات مينهن جي آهور به اٿئي. اها ساڳي نشاني آ. ڳوليون ٿا هلي. بابا تون ٿو چئين اتي نلڪو به آهي. ها. ۽ اتي مينهن جي آهور به آهي. ها. بابا او هو آ هو سامهون ڏس. ها ڇورا اها اٿئي اها اتي ئي اٿئي غيبي گپ. بابا گپ ڏسي ڇڏيسين، هاڻي سڀاڻي اينداسين. سڀاڻي ٻڀاڻي نه آهي، پيرا هلو هينئر هلي پل ڏيو. ٿورا اڳتي وڌ، ڏسو ٿا ته لهو ته سهي. بابا سائين گپ کڻي ٿو وڃي. گپ ڪانه کڻندو، لهو لهو. او ڀولو اي ڀولو اٿو اسان جي منزل هينئر انتظار ڪندي هوندي اٿو اٿو مراد پوري ٿيڻ واري آ. بابا بيهه ٿوري مٿان نه وڏي مراد ڏئي ڇڏيا. ڪو ڀي ناهي گهٽ ڪنهن کان، ڪو ڀي ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. خبردار هوشيار منهنجا جانباز سپاهيو، وڏي هوشياري سان ڪم ڪجو، جيئن هڪ جن به بچي نه سگهي. صاحب اسان پويان بيٺا آهيون پويان. اڙي پوء پويان ڇا ٿا ڪيو، اڳيان اچو نه. ها ته مون ڇا پئي چيو منهنجا جانباز سپاهيو، جن وڏا چالاڪ ۽ هوشيار آهن، هو فرار ٿيڻ جي ڪوشش ڪندا، پر انهن کي فرار ٿيڻ نه ڏجو ۽ انهن کي گرفتار ڪجو. صاحب جن اسان کي نظر ڪيئن ايندا؟ جيئن توهان مون کي نظر ٿا اچو. گهڻو بحث نه ڪيو، جلدي ڪيو، جنن کي گرفتار ڪيو ۽ ٿاڻي تي پهچو. اچو مون سان. موالي جيڪي جن ٻڌايا لڳي ٿو اهي آهن. اوهان اسان جي ڳالهه ٻڌو، ماريو ڇو ٿا؟ هنن جي ڳالهه نه ٻڌجو، پڙهائي ڪندؤ انڌا ٿي ويندؤ، ماريو هنن کي. خبردار! ڪير به چڙهڻ جي ڪوشش نه ڪري. ها، هنن جي ته مون کي تلاش هئي. اڙي وٺي هلن ٿاڻي تي. اتي هلي ساٽو ٿا ڏيون. اتي خبر پوندي ته هي جن ڪهڙي نسل جا آهن. صاحب اسان جن نه آهيون. اڙي چورن ڪڏهن چيو ته اسان چوري ڪندا آهيون. صاحب هيٺ هيٺ هيٺ. مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.